በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በመንፈስ መድካም መንፈሳዊ ህይወት ማለት ህይወት ካን እግዚአብሔር መሐብ ከመሕጉን ስርዓት ወንውን መመላስኙ እዝኻ ለተግዚያዊ ብዘል ዓለማዊ ስጋውን በመንፈሳዊ ሐሳብን ግብርን አጣሚርካ ንስጋኻ በነፍስኻ እግዚአኻ ንኹሉ ዕዮ ስጋዊ ህይወትካ ለነፍስኻ ዘይጸሉ አገባብ መንባርዩ። ስለዚ ከምዝ ዝበለ ህይወት ነብርን ተለና ደረጃና ይፈላለ ይኸውን ዳንበር ጉዕዞና ወይውን እንኸዶ ዘለና መንገዲ መንፈሳዊ ጉዕዞ ይበሃል። በዚ መንፈሳዊ ጉዕዞ እዚ ገሌና ፍሑኽና በልና ገሌና ብዘገምታዊ ጉዕዞ ገሌና ብቁልጡፍ ስጉምቲ ገሌና እውን ብጉያ ንኸይድ ንህሉ ግናኸ ነዚ ዝተፈላለየ ደረጃ መንፈሳዊ ጉዕዞና ዘድክሙን ዘውድቁን ክልተ ነገራት ኣለዉ። እቲ ቐዳማይ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 19 ፍቕዲ 26 ከም ንረኽቦ ታሪክ ከም ሰይት ሎጥ ኣብ ብዘሎ ህይወትና ንድሕሪት ምጥማት እዩ። እቲ ኻልኣይ ኣብ ብዘሎ ጉዕዞና ህይወትና ደምባል እዩ። ብሓፈሻ ኣብ መንፈሳዊ ጉዕዞና መንፈሳዊ ዝሕተላ ወይን መንፈሳዊ ድኻም ከየርኣየ ዝሓልፈ የለን። ይትረፋ ባናስ ኣብ ቀዳሞት ኣበውን ይርአ ነይሩ እዩ። ግናኸ ዋላ እኳ መንፈሳዊ ዝሕተላ ኣብ ኣበው ይርአ እንተነበረ ምናልባሽ እቲ ናቶም ናትና ዝበርትዐ መንፈሳዊ ህይወትና ክኸውን ይኽእል እዩ። ንሱ ኸማን እንተበፂሕናዮ እዩ። ስለዚ ንነፍስና ክንምርምር የድልየና እዩ። ኣብ ደረጃ ጉዕዞና ብዛዕባ ዝሓለፈን ዝመጽእን ክንዝክሮምን ክንገብሮምን ዝግብኣና ነገራት ኣለዉ። ናይ ዝሓለፍናዩ ጉዕዞ ነቲ ሓጢአትና ደኣ እምበር ነቲ ከም ፍቓድ ኣምላኽ ዝገበርናዮ ግብሪ ጽድቂ ክንዝክርን ክንጽብጽብን ኣይግባእን። ምኽንያቱ ሓጢአትካ ምዝካር ንዝመጽእ ግብሪ ጽድቂ ዘዳልው እዩ። ነቲ ዝሓለፍካዮ ጽድቂ ምዝካር ግና ንናይ ጸባ ሓጢአት ዘዳልው እዩ። መጻኢ ህይወትና ብጽድቂ ክዕንብብ እንተደሊና ኣቐዲምና ዝሓጠናዮ እናዘከርና ክንበክ ደኣ እምበር ይቐድስ ነይረ ይናሳሕ ነይረ ይቖርብ ነይረ ይመሃር ነይረ ምባል ናይ ከንቱነት ከምቲ እዩ። ጉዕዞ ህይወት ብነይረ እንተ ዝኸውንሲ ዳቢሎስ ልዕሊ ኩሎም መላእኽቲ እዩ ዝነበረ። ሕጂ ኸ ኣብ መንፈሳዊ ጉዕዞና ዝሕታለ ኾነ ድኽመት ሳሕቲ ድዩ ዋላስ ኣብ ዝበዝሐ ክፋል ህይወትና እዩ ዝረአ። ናይዚ ድኻ መበገሲ ኸ መን እዩ? ባዕለይ ብፍቓደይ ድዩ ወይስ ካብ ካልእ ዝመጸ እዩ? ስለዚ ነቶም ብዙሕ ግዜ ኣብ ህይወትና ንዘጋጥሞና ድኽመታት ምኽንያት ክኾኑና ዝኸእሉ ነጥብታት እስከ ንጥቀስ። እቲ ቐዳማይ ካብ ንስሓ ህይወት ምርሓቕ። ኣብ ንስሓ ህይወት ዘሎ ሰብ ዘውትር ንእግዚኣብሔር ዘቕብር ካብ ጸልማት ሓጢኣት ዝረሓቐ እዩ። ኣብ ዝበዝሐ ሰብ እዚ ዓይነት ናይ ንስሓ ህይወት ቀጻልነት የብሉን። በዚ ኸዓ ድሕረ ጊዜ ሓጢኣቱ ኽሳብ ምርሳዕ በጺሑ ውድቀቱን ውርደቱን ክዝንግዕ ይጅምር። ነቲ ኣቐዲሙ ዝነበሮ ጸጉ የጠፍእ፣ ንርእሱ ምግሳጽ ይገድፎ፣ ንትሕትኑ የጥፍእ፣ ኃጢአቱ ኣብ ቅድሚኡ ኣይረአዮን። ነቢዪ እግዚኣብሔር ቅዱስ ዳዊት ግና ኃጢአተይ ኩሉ ግዜ ኣብ ቅድመዩ እናበለ ብንብዓት ኩሉ ግዜ ዓራቱ የጠልቅዮ ስለ ዝነበረ መንፈሳዊ ሓይሉ ክደክም ኣይከኣለን። ኣብዚ እንነብረሉ ዘለና ዘመን መንፈሳዊ ሕይወትና ንስሓ ዘይብሉ እንተኾይኑ ከንቱ ምዃኑ መጽሓፍ ቅዱስ ይነግረና። ገሌና የርክበሉ እየ፣ ገሌና መንፈሳዊ እየ ዘለኹ፣ ገሌና እውን ኣብ ቅዳሴ ኾነ ጉባኤ ስለ ንሳተፍ በዚ ተጸናንዕና ካብ ንስሓ ሕይወት ዝረሓቕና ውሕዳት ኣይኮናን። እንተኾነ ግና ክነስተውዕሎ ዘለና ኩሎም ኣይሁድ ንጐይታ ኣብቲ ብፍቓዱ ስጉኡ ዝቈረሰሉን ደሙ ዘፍሰሰሉን ቀራንዮ መስቀል ገዲፎሞ ኸም ዝኸዱ ኲላትና ንፈልጥ ኢና። ለምውን ንሕና በታ ብቐራንዮ እትምሰል ኣብ ቅድስቲ ቤተ ክርስቲያንና ዝተፈተተ ናይ ጐይታና ቅዱስ ስጉኡን ክቡር ደሙን ገዲፍና ንኸይድ ውሕዳት ኣይኮናን ኢና። እሞ ደኣ ካብ ኣይሁድ ብምንታይ ኢና ንፍለ? እቲ ሓደ ፍልልና ናይ ዘመን ጥራይ እዩ። በዚ ኸዓ ዘመናውያን ኣይሁድ ተባሂልና ንጽዋዕ። እምበኣር ነቶም ካብ ናይ ንስሓ ሕይወት ብዝተፈላለየ ምኽንያት ተፈሊና ዘለና ናብ ንስሓ ሕይወት ክንምለስ፣ ነቶም ኣብ ንስሓ ዘለና ድማ ጀመርቲ ዘይኮናስ ፈጸምቲ ክገብረና
بزقو يدقفنا كالاي كابتو منفساوي حيلي زهونا فرطات صدق مرحق حاد خابتي نمنفساوي هيوتنا زدكم كابتو مسكزابير عملاقنا زرخبونا صقاتات مفلايو ازياتم دما صوم صلوت مزوات سجدت منفساوي نباب عم منفساوي قبايتات مستاف مزمار عشر مباقن موصع مقداس وزتا نزي أمزا عمسلو كالو تساقاتات يوم حادة سب كابزي عطم زتا تقصو مزفلة برؤو يدكم نمنفساوي زحت علون كل عشي خوون اتسالساي كام منفساوي عبيت تقطو مبال ابتبس إحنا يزلنا درجة منفساوي النتن دو مبالن نتاحت قدسكا مورادن حادة خابت نمنفساوي عبيتكا زدكميو بمنفس معباي زوتر نقنمي تاعت أميتو كابس أقانب تأقاز السقاقر عبي منفساوي حيليو كدوس اكزيابهير فتصمان كونو زبالنا نايكرستنا فتصمنا وسن زيبلو زيبا تخدو زيبل مخانو نخنقرنايو تقادلو ناي هاواري كدوس باولوس اسكان زكر نسو ميستر تقالي تلو كساب سالساي ساماي تنتيقيو بزوحن دنك تأمرات قبره كدوس باولوس قنا بدحري زلو النار السعخو نغد مقاسي امت اعتار اللخو بمبال نغد ميت مسقوام كم زقبا انا مخيرو نالو سلازي نغد ميت امبيتنا مقواعز ننفسنا زي قوارز تقهات يب منفساوي حيلون يسنقل نايو راب عاي كاب تقبو سرعة عملوخو مقلاي ابهيوتنا بفلات يخون بزي فلات بسميعت كوانا بشلل تنت كاب لب بزي منجو سرعة عملوخو مهلاو وصيئتو نمنفساوي هيوت زد كميو نمسالي كتصلي انك اللخا مهواخ كام مستو عالي وطس هاوراي كدوس باولوس كاب الف قالات بلسانسي حموشت قالات بمستو عال يبلت زبالو قالات كن ليزاد النغيو قداماي قرونتوس معراف عصر تربعته كاب فقدي عصر تتشعته كدوس وانون انا ابقد مكزابير عملاق زقومكو كتصلي انبر قالاتي كتاعم ايكونكون يبلونا برو حامشاي حلافنت مبزح كالي مبقسين اي منفساوي دخمت تباهيلو زدقس حلافنت مبزحيو حلافنت كبزيحن كالو اتسور تعقستخان تحت الناخان تفتاتينو نمنفساوي دخام يقال عكا منفساوي هيوت كجمرن كالو ناب قدست بيت كرستيانا بعابي فرحن تحت النان ناب بيت اكزابير كااتو بقوع خمزي هنا رأسو الناقستس يااتو نمحرت اكزابير كركب واترو بسولوتي تقنا برا دهره قزيقنا صور حلافنت مستسكمه كساب رئيسو مرسع بسيحو بزعب عخالو السبات صراح انترح يحسب دهره قزيقنا صور حلافنت مستسكمه كساب رئيسو مرسع بسيحو بزعب عخالو السبات صراح انترح يحسب اقدمو كدوسات مسحفتيان بيبو نخنا برالو زقادل زنبره حجيقنا نخالو تكمهريلو ترح ينبب ابكن دي امون بقبر زفت سمزخوون فلات ممهر تمرا مارينا مخان سكاقر ابكن دي نبيت كريستيان بهيواتو قلقل زحاسب بفلتاتو خنبرن كخبرن يسعر سلازي كمزي عينت هيوات نمنفساوي دخمت زقاليعيو اتشال شاي عمناي كالقوت سبات هيوات تقالقا مئتاو قلة سبات اب هيوات كالي منفساوي سبات تقالقا بمئتاو ساقي مفتارن مخنيات منفساوي دخام زخونو لقزي اللو ازي منفساوي سب بلكعن عغانن بزحالفو عبيت منفساوي النتن كل قزي بهيوتو نقزي ابهير كحقو سيسعر نبرا دحار سبات ابهيوتو تالقات يوم منسين ديخا نمنتاي كم سب كازي تعندر زي تصاوت كاب حج خمزي الكاس ابي كتبت سعيخا تمرتخا زي تقبر بيت خرسيان دعا كاسي الكا خطر كولي خان نابلو اتحساسو نخلوطو مخنياتي خونوو بزي تسعنو زيون نرأسو عب كندن اكزابير محقواز نسابات محقواسن دلي سابات مفتسامن علامو او يخوون كاب تحيزوو زنبرا هيواتون كاسبق اسيدكم بزيخا اتمو اقزخون فقر اكزابير النازحالي يخيد اكزابير والتون هيواتون مخانو رسيعوون ندخمت زي تقال عساب يخوون شاوعي علامة منفساوي هيوات مسحات ازيخا سنة مكبار نكزابير زغرب
مسوات مخانو رسيخه بسبات نقطر ويون كام لماد وي تغديتكا بصاطي زفصم نغزابير املاك محغواس غديفكا نسبات كتحغسن بسبات كتنا ادن يلكا زغباريو اذا عينه سبزي علامو وترون سبات كحغوز تغهيو لذي وصيتو نسب يلكا سلات غبرو اصبها خابسب سلا اتقبلو اتخاب اغزابير كتقبلو زغباكا مهرت الرديتن تطو مبالو منفساو هيوتو دخوم يخون شامناي علماوي حسابن فتوى السجان عب عالم كساب زلنا كنسرحن بتكبار اداو ناخن نبرن اكزيابير عزيزو نايو انتخونا قنا بسنكتي عب عالم زلو بزوح وردن دايبن حساب عالمن سجان تراي محساب صعبينو منفساوي ناتكا كساب ترسيع يبتصح ن اكزيابيرن لمنفساوي هيوتكان زخون قزيت سئن حادة سب بفتوة سقا مزقوعز فقر قزياب هير كابل بوي تفق منفساوي هيواتو دما دوهم يغون سلازي كم زعين سب كابي كم زودق ذكر زبل قلب مذكر مبقسي ودكاتو كذكرن نرأسو بعمقات كمرمري قبع رأي يوهانس مراف كلتا كافقر حموشتا تاش عين ناي موداتان دما تعبيتيو بتزدوها بكا تقا أبكن دنا تزهب كاك زي أبيهر ممسكان بعلقا خمزم سأخايو ويتعير كا خمزر خمكايو أمسيلكا حاف حاف مبال وزيتو كفو مخانو مزحف كدوسي نقرنا مغنياتو صبو أوهبة تسقا كل قزي كابل عليو أبزا مدرزيا انت برتعخان انت سلطان كان بناي من حيليو نابزا كبرت علت بهيواتا تنيحو بعد من تعنان زبقع كخه منيو سلازي اتنا اكزيابهير ن اكزيابهير مهابي قبع كلو تقع ناتكا خمزي خونه اكوادع ابقن مكزيابهير ابعدا خمزي لكا فليدكا نزعدازي نابع البيتو نابزي سنناي وهوتوزو خونه كدوس اكزيابهير اداخا نمخفال كتقال لي قبع نزين تقبركا فاسيمكا كابتعبيت وطيخا ابناي سنناي تحتنا منبر كتكمت إخاء بزوان كام منفساوي دخام ترحيق أبزي حيزنا يوزلنا عبيزوم دخمتنا قللنا بنصحة حاتيبنا مفتح رقبنا دلدل زخونا منفساوي قعزوخن قعز اكزيابي راملاك سقو يبزحنا سبهات لأكزيابهير ولا ولادي تو دنجل ولا مسكال خبور أمين